صحافت نامنظور، نامنظور۔ نامنظور، نامنظور۔ آزادی صحافت پر قدغن۔ نامنظور، نامنظور۔ کوئٹہ پریس کلب کی تالہ بندی۔ نامنظور، نامنظور۔ اود ءِ انتظامیہ و پولیس ءِ نیما چی کوئٹہ پریس کلب ءِ کہ استیں تالہ بندی کنگ بیت۔ تو اے تالہ بندی ءَ کہ استیں ما ہمے سرپد بیں کہ اے بلوچستان ءِ تہا کہ کوئٹہ پریس کلب بلوچستان ءِ مستریں پریس کلب ایں، اودا کہ استیں تالہ بندی کناں تو ما سرپد بیں اے اظہار آزادی رائے ءِ سرا کہ استیں یک قدغن ایں۔ تو اے سلسلہ ءَ بلوچستان ءِ صحافیاں پوریں کہ استیں پاکستان ءَ یک احتجاجی کال داتا۔ کہ بلوچستان ءِ اے حالاتانی توکا کہ ملکی میڈیا ءِ توکا ادے معاملہ چاہے لاپتہ مردمانی بہ باں یا کہ اے تازہ واقعہ کہ گوادر ءِ باڑ ءِ بابت ءَ بلوچ یکجہتی کمیٹی ءَ وتی پروگرام ءِ گوستگیں روچ ءَ کوئٹہ پریس کلب ءَ کہ آ بلوچستان ءِ مستریں پریس کلب ایں، اودا اڑ داتگ ات۔ میڈیا ءِ مقصد ہما عوام ءِ سرا کہ ظلم یا زیادتی پبلک ءِ سرا بوگا انت، آہرا با اختیار طبقہ ءَ ہما آواز ءِ رسینگ انت، یا کہ ہما مظلوم وتی فریاد ءَ میڈیا ءِ ذریعہ ءَ چہ ہما با اختیار طبقہ ءَ رسینگ انت، آئی ءِ مقصد مول و مراد ہمیش انت۔ اصل مسئلہ اش انت، صحافت یک مزنیں یک استیں انڈسٹری۔ تو صحافت ہما چیزیں کہ پوریں ریاست ءِ یک مزنیں پلر استیں، آ صحافت ستون ایں۔ تو اگاں اے متاثر بہ بی، اگاں ایشی سرا استیں پابندی لگانگ بہ بی، اور ایشی استیں مئیل انت کہ آ اظہار آزادی یا مردمانی رائے، مظلومانی حق ءِ دادرسی ءَ مکن، گڑا ملک ءِ تہا، ریاست ءِ تہا گڑا مظلوم پدا مظلوم بی، آئی ءَ وتی حق نہ رسنت۔ پاکستان ءِ تہا مدام یک خوفے بیتگ، گیشتر سیاسی پارٹیاں چہ بیتگ ءُ مختلف طبقے فکر مردماں چہ بیتگ، بلے انچو ترس کہ پاکستان ءِ ہما طبقہ کہ پاکستان ءِ جمہوری حقوقانا سلب کتا مہلوک ءِ، آ طبقہ ترس زیادہ تر میڈیا ءَ بیتا۔ پرچہ دنیا ءِ توکا اظہار مستریں چیزے انسان ءِ، انسان ءَ گوشگ ءِ، انسان ءَ اجازت بیتیں۔ انسان ءَ تو گوشگ ءَ بند کنے، انسان ءِ اظہار ءَ بند کنے، انسان ءِ لکھگ ءُ وانگ ءُ زانگ ءَ بند کنے، تو انسان ءَ کشے۔ ما اے سمجھاں کہ مئے معاشرہ انچوشیں، اے معاشرہ کہ ما اشی توکا نشتگیں، اے معاشرہ ہما انسان ءِ وڑا ایں کہ آئی ءَ گوش بھی پنے، آئی ءَ پونز بھی پنے، دپ بھی پنے، چم و درس ہچ پنے سے یک دڑائی بس پچتا۔ اور دومی گپ اشی کہ اگر تو اے گپا تو گوشے کہ ما پرنٹ اور الیکٹرانک میڈیا ادارہ، ما سوشل میڈیا، ما درائیں چیزاں پابندی جناں۔ آیا گورم پابندی جنگ بی، جمبر پابندی جنگ بی، گوات پابندی جنگ بی، اے سجیں چیز استے ایوب خان بھی وتی دورا کتگاں، اے ضیاء بھی وتی دورا کتگاں، یحییٰ بھی وتی دورا کتگاں، رندا مشرف بھی وتی دورا کتگاں۔ بندی جتگ و اودا گنڈا گردی کتگ ات، تو اشی ءَ ما بھرپور مذمت ءَ کنیں اور حکومت بلوچستان ءَ گوں ما ہمے مطالبہ کنیں کہ جلد از جلد اشاں استے سزا دیگ بہ باں اور اشانی باز پرس کنگ بہ بی کہ پرچا اے آیا اے پریس کلب ہما ادارہ ایں کہ ادا پبلک ادارہ گوشگ بیتیں اور ادا ہر یکے وتی پریات ءَ وتی ہما جو مسائل آنگو استیں، مشکلات آنگو گون انگو آ دوچار ایں، آ استیں کہ گوادر پریس کلب کجام بہ بی کہ وتی مسائلانی استیں پیش کنگا اور آودا استیں آئی ءَ دباؤ کنگ بی اور آودا استیں قدغن جنگ بی کہ آودا تو استیں تی پریس کانفرنس مکن اور تو تی آواز ءَ چست مکن تے۔ اور ما یک برے پدا تمام سیاسی پارٹی، سول سوسائٹی اور گوادر پریس کلب ءِ تمام ممبرانی ما مشکور آں کہ گونڈیں نوٹس پدا آتکو شرکت کو، ما شمے باز منت۔